السلام علیکم ویور، کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ تساں تاں ساکوں ݙیہدے پئے ہو، نویں جاہ دے وچ اساں ولاگ بݨاوݨ آئے کھڑے سے۔ چھوٹی مسجد ہے، مسجد دا ناں ہے جامع مسجد حسین ابن علی، مدرسہ فاطمۃ الزہرا، مدرسے دا ناں ہے۔ جامع مسجد وی ہے پیا، اے مدرسہ وی ہے پیا، ماشاءاللہ ایندے خوبصورت مناظر۔ اے سامݨے اے مسجد دا پورشن ہے۔ اے جیڑھا خوبصورت پورشن نظردا پئے، ایندے نال مدرسے the building ہے اے سامݨے۔ اے مدرسے دی بلڈنگ تے اے وی خوبصورت ماشاءاللہ مدرسے the building ہے۔ اڄ اساں ایݙے آئے سے مسجد وزٹ کرݨ واسطے۔ ماشاءاللہ ٻہوں خوبصورت مسجد بݨی پئی ہے۔ الحمدللہ اے چوٹی دے وی ساری خوبصورت جامع مسجد ہے۔ تے اے ایندا جیڑھا رقبہ ہے نا، اے عطیہ کیتا ہے سردار جعفر خان لغاری نے۔ ایندا رقبہ سردار جعفر خان لغاری نے عطیہ کیتا۔ تے اے ول، I think, رؤف خان چنگوانی صاحب نے مدرسے دے، ایں مسجد دے متولی ہن پئے، انہیں مدرسہ بݨائے نے۔ تے ماشاءاللہ ٻال کافی سارے پڑھدے پئن۔ ویسے ایں ٹائم عصر دے نماز دے بعد ٻال جیڑھے ہن سارے او وقفہ کر کے چھٹی تے ڳئے پئن۔ نماز پڑھݨ دے بعد وقفہ ہوندے، ٻال وغیرہ کھیݙݨ ڳئے ودن۔ ایں سائیڈ دے اُتے واش روم سسٹم ہے، اے واش روم سسٹم سامݨے۔ اوندے نال ول وضو کرݨ دی جاہ ہے، نماز پڑھݨ دی جگہ ہے۔ اے پئی ماشاءاللہ پاݨی وغیرہ دا بندوبست اتھاں ہوندے پیا، ٻہوں زبردست نظام ہے۔ اللہ تعالیٰ انہاں کوں اجر خیر ݙیوے، انتظامیہ کوں تے باقی دوستان کوں، جئیں ایندے وچ تعاون کیتے۔ الحمدللہ، الحمدللہ، ٻہوں ہی خوبصورت مسجد بݨی پئی ہے۔ ویسے اساں اندر ڄل کے تہاکوں اندر دے مناظر وی مسجد دے ݙکھلیندے سے۔ السلام علیکم۔ اے چھوٹے چھوٹے کیوٹ بیبی آ ڳئے۔ کیا حال ہے؟ تساں پڑھدے وے اتھے؟ جی۔ ماشاءاللہ، اے سٹوڈنٹ ہن مسجد دے، اے مسجد دے وچ پڑھدے پئن۔ ہݨ اساں ڄلدے پئے سے، تہاکوں اندر مسجد دا نظارہ کرویندے سے۔ اے تاں، اے کیا ہے؟ کمرے ہن؟ اے کیا، کیڑھا حصہ ہے؟ اچھا، ایں جاہ تے حفظ دیاں کلاساں، ایں جاہ دے اُتے حفظ دیاں کلاساں لڳدن۔ ماشاءاللہ، اے وی خوبصورت جگہ ہے۔ اتھاں عصر دی نماز پڑھی ہے دوستیں وغیرہ۔ تے اوندے بعد ہݨ اساں ڄلدے پئے سے اندر، مسجد دے اندر دا ماحول تہاکوں ݙکھلیندے سے۔ اے جمعہ نماز واسطے ڈیک لڳا کھڑے، تاکہ جب کافی سارا رش ہوندے اوں ٹائم اتھاں مولانا صاحب اندر موجود ہوندے ہن تے اے آواز ٻاہر پہنچاوݨ واسطے اے سارا سسٹم ہے پیا۔ ماشاءاللہ اندر ٻہوں خوبصورت مسجد بݨی ہوئی ہے۔ نیو مسجد ہے ساݙی چوٹی شہر سٹی دی۔ اے ماشاءاللہ اللہ پاک اجر ݙیوے۔ ماشاءاللہ ٻہوں زبردست کلیننگ تھئی پئی ہے۔ اتھاں کافی زبردست نظام بݨیا پئے۔ الماری، سپیکر وغیرہ سارا سسٹم لاتھے تھیا۔ ماشاءاللہ بڑا خوبصورت ماحول وی ہے، ٻہوں خوبصورت مسجد وی ہے۔ اللہ پاک انہاں کوں اجر عطا فرماوے۔ اے تساں ݙیہدے پئے ہوسو، اے خوبصورت دریاں وغیرہ جیڑھے بندے نے بݨوائے، اللہ تعالیٰ انہاں کوں اجر عظیم عطا کرے۔ اے پنکھے وغیرہ چھت تے لڳے کھڑے ہن سارے پورے مسجد دے اُتے۔ اڄاں تک مسجد انکمپلیٹ ہے۔ اے مسجد دا اساں تاں قبہ آہدے سے، لیکن تساں پتہ نہیں باقی ویور ایں جگہ کوں کیا آہدن، جیڑھے علاقے دے ایں کوں جیڑھے ناں نال یاد کیتا ویندے، دوستیں کوں گزارش ہے ساکوں ݙسا ݙیون۔ تو ماشاءاللہ او الماری دے وچ قرآن پاک وغیرہ لاتھن تھئے، کجھ اسلامی کتاباں وی لاتھن تھئے، اسلامی کلاسز وی تھیندن۔ مسجد دے اندر وی ہک ڈیک اتھاں لڳا کھڑے چھوٹا، تے ݙوجھا اے لڳا کھڑے نال۔ ٻہوں خوبصورت مسجد ہے۔ اتھاں الحمدللہ دوست کافی ساری تعداد دے وچ نماز پڑھݨ آندن۔ میرے ویور کوں گزارش ہے، جݙݨ چوٹی چکر لڳے، مسجد، خوبصورت مسجد دا نظارہ وی کرے تے اتھاں آوے وی سہی۔ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ ہنیں الفاظیں دے نال الحمدللہ اساں تے کافی متاثر تھئے سے مسجد کنے۔ تساں وی ایندا وزٹ کرائے تے اتھاں آوے۔ لیکن فی الحال واسطے بھرا تہاݙا اجازت منگدے۔ انشاءاللہ وت نیکسٹ ویڈیو دے وچ حاضر تھیسوں۔ فی الحال واسطے اللہ حافظ۔